خىتاي رېجىمى سابىق مەركىزىي كومىتېت تەشۋىقات بۆلۈمىنىڭ باشلىقىنى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ دائىمىي ئەزالىقىغا تەيىنلىدى. بېيجىڭ گېزىتىنىڭ 31-دېكابىردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي كوممۇنىست پارتىيەسى مەركىزىي كومىتېتى ۋاڭ جيەنشىننى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ دائىمىي ئەزالىقىغا تەيىنلىگەن. ئىگىلىنىشىچە، ۋاڭ جيەنشىن 1972-يىلى خۇنەندە تۇغۇلغان بولۇپ، خىتاي خەلق ئۇنىۋېرسىتېتى ئاخبارات كەسپىنى پۈتتۈرگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، ۋاڭ ئىلگىرى خىتاي مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى تەشۋىقات بۆلۈمى ۋە دۆلەت نازارەتچىلىك كومىتېتىنىڭ باشلىقلىقىغا تەيىنلەنگەن. كوممۇنىست خىتاي دائىرىلىرى چىڭخەي ئۆلكىسى شىنىڭ شەھىرىگە جايلاشقان 600 يىللىق تارىخقا ئىگە دۇڭگۇەن مەسچىتىنى چېقىپ تۈزلىۋەتكەن. 31-دېكابىر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا تارقالغان سىندا كۆرسىتىلىشىچە، ھەيۋەتلىك ئۇزۇن يىللىق تارىخقا ئىگە مەسچىت ئاللىبۇرۇن چېقىپ تۈزلىنىپ، ئۇنىڭ ئورنىغا باشقا قۇرۇلۇش قىلىش تەييارلىقى باشلانغان. خىتاي رېجىمى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنىۋاتقان ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش ھەرىكىتىنىڭ تەسىرى كېيىنچە خۇيزۇ مۇسۇلمانلىرىغا كېڭەيگەن. خىتاي دائىرىلىرى باشتا ئەرەبلىشىشكە قارشى تۇرۇش نامىدا تۇڭگان مەسچىتلىرىنىڭ گۈمبەز ۋە مۇنارلىرىنى چېقىۋەتكەن ياكى خىتاي ئۇسلۇبىغا ئۆزگەرتكەن ئىدى. ئەمدىلىكتە بولسا مەسچىتلەرنى ئوچۇق-ئاشكارا چېقىشقا باشلىغان. بېلگىيە ھۆكۈمىتى خىتايدىن كەلگەن يولۇچىلار ئايروپىلانلىرىنىڭ ئەخلەتلىرىنىمۇ تەكشۈرۈش ئارقىلىق، بېيجىڭ دائىرىلىرىنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى توغرىسىدىكى سانلىق مەلۇماتلىرىنىڭ قانچىلىك توغرا ئىكەنلىكىنى ئېنىقلىماقچى بولغان. كوۋىد ۋاباسىنىڭ باشلىنىش نۇقتىسى بولغان خىتايدا تەدبىرلەر بوشىتىلغاندىن كېيىن، بېيجىڭنىڭ ئېلان قىلىنغان يۇقۇملانغۇچىلارغا دائىر سانلىق مەلۇماتلىرى گۇمان قوزغىماقتا. قىرغىزىستان دۆلەت ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، 29-دېكابىر قىرغىزىستان پىرېزىدېنتى جاپاروف قىرغىزىستان بىلەن ئۆزبېكىستاننىڭ چېگرا بېكىتىش تەرتىپىنى تاماملاپ بولغانلىقىنى بىلدۈرگەن. لېكىن ئىككى دۆلەتنىڭ قانداق ھۆججەت ئىمزالايدىغانلىقىنى ئاشكارىلىمىغان. ئۆزبېكىستان ۋەكىلى ئابدۇللا ئارىيوف بولسا ئۆزبېكىستاننىڭ قىرغىزىستان، ئۆزبېكىستان دۆلەت چېگرىسىنى ئايرىش ۋە بېكىتىش كېلىشىمى لايىھەسىنى كېڭەيتىشنى تولۇق قارار قىلغانلىقىنى بىلدۈرگەن. قىرغىزىستان ئۆزبېكىستان دۆلەت چېگراسى 1300 كىلومېتىردىن ئاشىدىغان بولۇپ، ئىككى دۆلەت مۇستەقىل بولغاندىن كېيىن چېگرا تالاش-تارتىشنى چۆرىدىگەن توقۇنۇشلار ئۈزۈلمىگەن. كورېيە پىرېزىدېنتى يۇن سۇڭ يىل ئامېرىكا بىلەن شىمالىي كورېيەنىڭ يادرو تەھدىتىگە قارشى بىرلەشمە يادرو مانېۋىرى پىلانلاش ۋە ئۆتكۈزۈش توغرىسىدا سۆھبەتلىشىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. نۇرغۇن دۆلەتلەر تەرىپىدىن ۋېنېزۇېلانىڭ پىرېزىدېنتى دەپ ئېتىراپ قىلىنغان جۇئان گۇئايدا رەھبەرلىكىدىكى ۋاقىتلىق ھۆكۈمەت تارقىتىۋېتىلگەندىن كېيىن، پىرېزىدېنت نىكولاس مادۇرو دۆلىتىنىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىنى نورماللاشتۇرۇشقا تولۇق تەييار ئىكەنلىكىنى ئېلان قىلدى.